Isaaniif gartee waan takkalleen owwaatanii barii akka nama shanacha isaa lamaan baasuu yoo taate malee jeenii gara bishaanitti akka nama harkasaa baasuu yoo taate malee jeeyya akka bishaan san gartee afaan isaatiin gahuu fi wamaa huwa jechuun gartee haalan tahiniin duuba gartee egaa bishaan sun afaan isaatti gahoo haalan tahiniini jecha bishaan isaan afaan dhufa bishaan yaa bishaan koottu yoo jemma namni yaa bishaan koottu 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 jee harka akka baase bishaan yaaminaan nama dhufu eessa jira bishaan tuubboon dirqee harkisee namni ooyiruu geessa harkumaan ka bishaan yaamu jee fakkeenya addaa godhe rabbiin yeera. Waan taane duuba gartee gaa kadhaan kaafirtoota gartee ka isaan rabbii hammatan suniin hongoo keeysatti maleen taane jallina keeysatti maleen taane barii jechaadha je. Ta takkaahuu taabota isaanii yaammatan sayya khasaaraa keessatti maleen taane. Tanummaan rabbii yaammatan sanuu takkaahuu aakiratti azaaba keessaa nu baase kajaan san hongoo keessatti maleen taane. Lahu da'watul haqqi idaafatu da'wa ila al-haqqi itti gartee ammaan lil mulaabasaa siin jee barboo. Ay da'watul mulaabisa mulaabasati lil haqqi gartee mal mu'ayya al mukhtassati bihi allati la madkhala lil baatili fiha biwajhin min al-wujuh kama yuqalu kalimatul haqqi wal ma'na annaha da'watun mujabat ayya mujabatu waqi'atun fi mawqi'iha jee yaa mina rabbi namaa qeebalu habakkarra buutuu jira. لا كدعوة من دونه لا كدعوة من دعوة من دونه جي. وقيل الحق هو الله سبحانه رب معلمانا أن لله سبحانه دعوة المدعو هاي الحق وهو الذي يتم يسمع فيجيب رب جيتات. وقيل المراد بدعوة الحق ها هنا كلمة التوحيد ربي يامنا حقات جرا كلمة توحيدة خرب التيامة والإخلاص والمعنى لله من خلقه أن يوحدوه ويخلصوه له. وقيل دعوة الحق دعاؤه سبحانه لا جدوبة أكناجي كما قال تعالى. وقيل دعوة الحق أما دعاؤه سبحانه عند الخوف بك حالا صداتني ربي خلته فإنه لا يدعى فيه سواء سواه لا يدعى فيه سواه ربي مليه هقورا كوراسا أما يجيب مضطراسا يرو ركوسا ربي مليه واني تكا نمان فرق كما قال تعالى دل من تدعون إلا إياه يا هقورا كو همتم دتن دل من تدعون إلا إياه سني جي. وقيل دعوة العباد فإن عبادة الله هي الحق والصدق سنسن ورقر تيغا أمان تنا isaan yaammatan sun isaanii waan takkalleen owwaatanii wamaa huwa ay walmaa'u bibaalighihi bishaan sun haala afaan isaatti gahoon tahini bibaalighin fiih qaala Zajjaaj illaa kamaa yustajaabu lilladhii yabsutu kaffayhi ila almaa'i yad'u almaa'a bishaan kayaamu ilaa fiih gara afaan isaatti walmaa'u laa yastajiibu bishaan owwaateetti hin dhufu. Alama Allahu subhaanahu anna du'aa'ahum al-asnaama je yaaminni isaan taabota yaammatan ka du'aa atshaani akka namticha dheebotee gara bishaanitti haalaan hawwe yad'uuhu bishaan kayaamu ilaa buluughi famihi yaa bishaan kottu afaan kiyya seeni jee bishaan yaamu harkaan bishaan innatti kottu jee wamalmaa'u bibaalighihi bishaan afaan isaatti kaga'u hin taane warri taabota yaammatus taabonni ka isaanii owwaatee isaan furun taane akkasii wali fakkeesse jechuudha. وقيل المعنى أنه كباسط كفيه إلى الماء ليقبض عليه فلا يحصل أكنا جدوبة هايا دعائين كافر توتا خسارة خيست ملئ إلا في دلال يدل عنهم ذلك الدعاء فلا يجدون منه شيئا دعاء سين راوان تكنرغ ولا ينفعهم بوجه من الوجوه بل هو ضائع ذاهب يجتاتي جبو ها اللهم افسجود غرتيغا نمني سمي تربان كيس جرو في دچي تربان كيس جرون طوعا جچون تولجئو حالتاني في حال جبو تهاني التجئي. بالغدو والآصال. Haala sanitti wanni samii keessaa fi dachii keessaa haala tola ja'oo ta'anii fi haala jibbanittis rabbumaaf sujuudanii jee duuba. Gaaddifni isaanillee gartee gaa rabbumaaf sujuudaa. Ganamaa fi galgala hunda gartee gaa rabbiif sujuudaa barii jechaadha jebo. Gaariidha. إن كان قتل المراد بالسجود معناه الحقيقي سجود حقيقة جنة، ووضع الجبهة على الأرض سجود حقيقة أددت الرخاء للتعظيم مع الخضوع والتذلل، فذلك ظاهر في المؤمنين. التان والنسمية تربان كيسا ملائكان هند ربي سجودا، والندتش تربان كيسا مؤمن توني كالتي دان ربي سجودا، والملائكة ومسلم الجن مسلم الجن جنوتا هند ربي سجودا. وأما في الكافر خيسته كافر كم ربي سجودا وخير نتاته فلا يصح تاويل السجود بهذا في حقهم. حق كافر خيسته سجود حقيقة قونجي، فلا بد أن يهمل السجود المذكور في الآية على معنى حق لله السجود ووجب، حق لله السجود ووجب جنة. إسانيس أكا خافرت الله ولا لما لا سلا ربي سجود إساني رتي حق في واجب جنة. جاء خافرة كذي فسرت جاء جبا خافرات حقيقة ملائكة ربي سجود دي مؤمنتوني مسلمة مسلمتوني قتل ما نما إنسان وآمنت ربي سجود دي جنين آمنت الله ربي حقيقة ما سجود ديف. أمو خافر جني في إنسان سلا إساني في الله سجودنا قميا سلا واجب الليلة حتى يتناول السجود وتاب الفعل وغيره، أو يفسر تقاول السجود بالانقيادية. انقياد ماران سجود انقيادا، لأن الكافر وإن لم يسجدوا لله خافرها ربي في الله سجود باته سبحانه، فهم منقادون لأمره وحكمه فيهم بالصحة والمرضية. ربي تزلل تهني فياخ غنف ربي هقول كبسيو ربي دو كبسي هركا قلفتاجي دران لي دو مركا ربي جراني لش قرى جغا فقري اسمت سجود لش جورا والحياة والموت ماس hanga jiraachisu jiraachisuun kun rabbi sujuudu jedhama. Rabbiin jiraachifnaan jiraatanii, rabbiin gaafa jeesu ka'e ni jeesa, rabbiif lash ta'anii wal faqri gaafa garii miskiinummaatti fida, kunis gaqqabee jira, wal ghinaa durummaatti fida. ويدل على إرادة هذا المعنى قوله طوعا وكرها كخافراو طوعا كورا منيتي وكرهانينو خخافراتي خمفين أدوم فريني وخدر ربي في جود ربي لفان اتل رقچ. فإن الكافر ينقادون كفارة ينقادون كرها كما ينقاد المؤمنون طوعا، وهما منتصبان على المصدرية انقياد طوع وانقياد كره جج، أو على الحال طائعين وكارهين تقاو. أكيد يمو فراي آياني خاصة بالمؤمنين خافر رأس كيسان قالوا طوع في كره ور سجوده ورما ما يقف يكم، فإنهم يسجدون طوعا والرئامن حال ربي تلجؤ تانين سجودني، وبعض الكفار يسجدون إكراها وخوفا كالمنافقين. ورا فكاتي بلا جنوهن جبو حال جبو تانين سجود سلفي سينني إسلام وجين خافرا بيخيسان. فالآيات محمولة على هؤلاء منافقة تأمل جهاد عند صدايتيان سجود صلاة صلاة صدقة صدايتي خنة تكنا مغر صفة الأفضل. وقيل الآية في المؤمنين فمنهم من سجد طوعا لا يسقل عليه السجود من الرا نما سجود رتن الفان تلجا حالتين كسجود جرا، ومنهم من يسقل عليه إسان الرا نما رت الفات جرا جيكم، لأن التزام التكليف مشقة جي تكليف فرت ديمون مشقة ما جيرو هنداو، ولكنهم يتحملون المشقة إيمانا بالله غرو إخلاصا مشقة نو جرتي كرهن جچون فنيا اورتي غرما ديمته سبي صلاته لفاهاته خلبون فين. Kijibduu ja'a harkaa baate odoo isin jibbituu salaattaa warrumaa mana keessatti oofna gaafa garii gammachuun sagadda gaafa garii lubbuu kijibduu jetteetuma haqatti himtee harkaa baate salaata qofaa miti waa hundaa akkasi goote jechuudha. Haa gaaddifni hoo gaaddifni haqiiqatti sujuuda haqiiqaadhaa miti jennaan. Yatafayya'u dhilaaluhu aanii jiru tokko eessa keessatti? مات وفي معنى هذه لا في قوله سبحانه أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله عن اليمين والشمائل سجدا لله وهم داخرون. قادمني اللينسي يرو كان قولوا خنا إذا اللينسا موخا كان قادسا كان هرقفا جرا يتامت إذا اللينسا قوة خامي دبين قادمني سجودا جرا يتان وانا موتان تلبو قبيي غرتيغا بهائمة طيفين بين وقوتات كل يعلم صلاته وتسبيحه ويتنمس كل يعلم صلاته وتسبيحه هندني بخيا أكنا يجو رب السماوات والأرض. قل جين دوباتين كن أين رب أنمني قتي سمي تربني في دتشي تربن أومي أين جيتي غافت يا آية إسانو واتهن دي بسانياتي الله جئي قتيغا إساني همية أين ربي سمي تربني إني سمي تربن أومي خدتشي تربن أومي أين أبان سمي أبان دتشي راجي غافتو هاي الله سنجان أي الله يتانت أتكان جين جيتو بكبيرات مو فسيقولون لله جان أست مو يرو غري حقو إسار جان أتجين الله ما في قد خيسي أم رب ما بريجي دي بسا غنبيا. قل جين دوبا قد كن إنسان تاسفتني إسنين كن الله قدت أولياء تاسفتنيه هاي متا ساني تيبو خواتك اللي دنفتشون دندين نفعا بؤا تكافي قد غاركنا تقل في الرادي بسوخا دندين جين دوبا سوال كتاوا غتي إني بلاته في نمن ملي أركاته واللي كتاواهي مين ملي واللي كتاوا غتي دكنا في دكنا هدوسني في إفان توقيتي غتي جبان كونين موني قرأمو كمسا إسان كون غتي ربي في كندي تأسسنيه أكا أوما إسانتي خأومني أكا أوما إسانتي خلقوا خأوما كخلقي أكا أوما ربي وأومو خدن ديسو ربي كنان قبراني يجو هندن ديسو لك خجبا يجو فتشابه الخلق عليهم موسني يجو والفكات أوما.